تبي يسوون بي يسوون خل هذا السلاح عمينا صديق شذي بني هاي عشان صار ضلت هذا السلاح Thank you.
ضربة صارت جريمة. يا قايس ما توقعتك تشتكي. اي وين تايتن سلاير ما عندي شنو. وين هذا العمدة؟ شي شفتين معنا؟ Great splinter. Can you get me up you
الإنسان داخل لي. خلي هذا المكان you
يلا وش السالفة؟ طيب صديق كذي شنو هذا؟ طيب طيب الله فاقدني
وانا انا مسوي تجيك مو توي تجيك بس ما اعرف شنو. أهلك
شلون اقدر اخلي يذوب طاقه ما عندي؟ ها هيجي لا هيجي نوحده مو شرط يعني سويت حظي لعب يب لعب بس فينا ايتم يعني مشتري شين اماكن هن اذهب انك ذاك يا نوع منهم قوي ولا عادي سأل قوي شكلك عادي
كذا والله مزعجات. لحظة ايتم يا اخي امتى ناوي دام هاي روحي مزعجة كلش
تعال نزل القمة أكيد القعب دي تمطر. صبوا بسم الله الرحمن الرحيم. هاي وين رجعني؟ ليش رجعني هنا؟ لا الدرج ما ادري بيه انا
انجويد انا ما ادري بيه. طق احس بيه راح احس راح يلعبوا منا انا ولا لعبة منا انا اصعد هنا المفروض أذية ولعبوا النفس وكل أعمالها.
يبو سم حتى سم. يجي هيك شيء نو بيطب من جوا او بيلف على ها هي يمكن نفس اللي في هاي ما تقمص سلاح وين هذا بوس لا بربك
بوس هذا. شاكون هو هذا الديستنيشن، هاي المهمة، بس ايش ما طلع لي اياها دوم؟ نعم تطلع على بليسك. هاي الكالبريشن تاعك كم؟ يلا تعي طق الاخيره تعال على ما تستخدم انت مطني ياسر اذا اكيد
نزله بعد بقول اثنين لانه الفاينل بوس. الفاينل بوس سهل بس هذا الثاني واحد مو هذا الثاني. اوكي ليش ما ادري بس خلي اطقه بس خلي اطقه هبي شوف قد اخذ منه اذا ما صدق بس خلي اطقك يعني بس اشوف ما ادري ايه لما نسوي حاك تاخذه تعرف أن يا أخي ليش يا أخي مضغوط هذا بس ليش فيه تعرف
طيب ليش ضيعت ربوحه؟ في انا تجبور واحد اثنين ثلاثه هم حجبه جاي واحس يا سكتين شنو قال لي كان دني شنو Zephyr. Don't kill! Don't kill! سوابي واحد نقص ابن نقص
والله قلب وقف. قلت له انا كاتل هو كاتل كلف زين هذا الجيم. الكالبريشن هو على قصدي هذا بالحصان. يمكن صورة The recalibration was successful. The transgression field is down. Discussion. The anomaly is now exposed and ready to be. I'm afraid I will be breaching protocol by telling you, but since the recalibration, I have been unable to transmit or receive any. If I had to make a guess, I would say something from inside the anomaly is tampering with much more than just the causal field. I am afraid I am not equipped to run a robust field analysis, but I speculate we're dealing with an event far outside our scope. Outside our scope or outside our turn 9? Nevertheless, I did run some more rudimentary data decrypting processes. The leaks from inside the anomaly are not arbitrary, they reveal the patterns of language. I have tried to compute at least the general scope and nature of its form, but the permutations are overwhelming all of my systems,
Simply running the processes has had some kind of spillover effect into the computing instruments themselves. This language, take great caution. These are circumstances far outside the realms of understanding. هذا الموديول غير absorb some sound. So what desserts? طيب شمالك طيب ما تعرف تضرب ما تقول شمالك
المنتجة وحطنا ضد ذاك. سالفة تعبانة هذه، سالفة تعبانة كلش ما صرك تشعر. تعالوا تعطوني صبر. استعجل شوية. جتيتي The crusade they've mustered is blind with power. My own kind crippled by ignorance. We are lost. Lost in the wilderness.
Not you. Things have been set in motion that can never be explained. An eternal rain is coming our way. Remember to trust your blade. You will need it more than ever. وصل قبل الأخير اللي هو أصعب واحد هذا طبعا بنار أقول على ما يشطاكم من عندي أقدر أسوي السكيب أو أحل ذيك أو أقدر أقاتله تختلف أجرب حظنا ضدي As much as I hate to elevate your spiteful existence to the height of the truth, this is where we are now. Ever since you've joined us, all you've done is fulfill the goals of that disgusting administration you work for. The mundane pursuit of tasks is all you know. And this crusade against that apostate filth at the gate is just a backdrop to your performance. Yet the anomaly is a blessing I will not let slip out of my hands, for it is instrumental in aiding the God Emperor, noble is he and eternal, to finally transcend. Nothing will stand in that path, I assure you. Not the Serdars, not Yaroslav, and definitely not you. A dog that obeys by reflex instead of will. Now, we both know you never quite die, so you'll at least find out what an eternity of pain is made of. Good thing you have no name. Those make for the best martyrs.
شنو هذا؟ تختيم مالي شنو جاي يصير؟ بس انا بوعدني منو احارب بالضبط؟ هذا مبين راح يقليني تقلي راح يقليني تقلي حط حظ راح يطيح. Wretch. سحلت دستر القندرة كلب ابن كلب أنعى الأب وكلاب شرفه
باس خرافي باستلامية. عليها الدامج هذا
بي عبالك طقتي ما ترحم صايره او انت ودا بيتشي
دعاية ما يدعاز ديش. كلكم يسمون سلم لي. ليش قوى هذا بعيد؟ مش من هنا، من هنا شنو هذا؟ كالبريتر Thank you.
هذا بحصان. The oxygen out. When I'm at the oxygen. طيب الدنيا ما سلم داخل الاوربت والله ذبحت نايم على الاكسجين ليش جاي تطلع لي جزئية من اصل شو اسمه اللعبة.
начинает лагать эти ему. Unstable back essence, my wahishai. Fian. غير مكان. اتذكرت هسه اروح الفاينل بوس. تعال سوي ابزورب لل Sense. Good to see a familiar face. I must admit, I am no more aware of what is really taking place than I was before this turn of events. I believe there is a powerful external force moving the needle here, and we are completely oblivious to its nature. I am afraid I will be of much more use to you in this state, and I'm not quite sure how I've even made it this far. However, I will help with what I can. While I'm here, I did, however, learn something. While being transported, I noticed a certain vermilion branching structure buffering this entire world, and its roots run deeply. My access, whatever effect a vermilion structure has, we must be very careful. I believe it has access to base reality, in which case we are dealing with a potential cataclysmic event. I don't know if it is fear or excitement. Whatever we are experiencing here makes me feel in a way I find hard to describe. ما عدا أتم يعني شوف والله عندي شفت شيء ما عندي فت شيء تايتن سلاير بقى ال هنا ليش متت؟ والله هاي اللعبة كارثة ما اعرف شنو فيني منها. ها صديق وبعد ما ضيق اريد ان موديول واريد ان سبلنتر اسنس فلاش
تفتح ضياء طيب هو الصحيح. ألف لا يا الله طولت ثاني كلش الوحش الأخير قوي ما ذكرت كان وحش هنا لو أنا مش تبي ايوه هذا بساعد اسعد على الوقت قام طيح صبغه استغرب مو من قوه صبغه راح اهجم عليهم دون من الساعه في السمين ناش اذا دس الشيء سيب الله صاشي
I have your multi sheet. هذا كيوم مستعجوني يلا كاف كاف تعال سبع يا ده انت ما تبغى من عندي ما قاعد يشوفه هذاك يمكن شو اسمه ابو حصان ساعدني وخلاني اروح المكان اللي راحوا له يعني اوقف بعد وقف انا ذاك اللي يغني ما يسوي اللي وقفني وذاك مثل الله يقضي يعني وادي عرفتي ما ماخذين وين مكان هذا الايتم بخ الدرج تعال شلون هسه داوية ولا طقعه
انا قوى سلمي مستخدم سلف لي اللي بدك بطلع من الفيلم هالي بايتمات اي ابو ايتمويد عاشتين بس بعد وايد منها ايه حش حالي وحشي الاخير هذا انطور هسه هاي good to see a familiar face وين هي تايتن تايتن راهي راهي strength ليش عندنا strength من لحظة واحد اثنين ثلاثة قصه قوه اللاعب بالله 4600 شو الفرق
ملك فجعني التايم لان القديم لا تقلوا مع السير جاب ربك اليوم سوين كيل ماكس لا والله طق بالخمس سلاح ناني طلع هذا الطير اي تعال انت لا يا ابني نيجس هذيك العمارات مال ياباني مدى الصيني يمكن ساموراي قاتل اكو واحد تذكر كان صاعد فوق قاتلة شو اسوي سوى جيست Thank you.
يا هل ما تمعتهم هاي بعدها خايسة. دروحي بوي حصان شنو فيلم لا اسمع لا تنقعك قبل